ہاں جی، میں یوٹیوب فیملی موجود ہے جی اپنے ڈڈیال۔ اج ساڑے نال اساں یوٹیوب فیملی موجود ہے اور انہاں اتھا فون کیتا، انہاں آکھیا کہ تساں ملساں۔ تے ماشاءاللہ کافی نائس فیملی ہے۔ لاسٹ ٹائم نال ملاقات ہوئی سی، اج سیکنڈ ٹائم ملاقات ہوئی رہی ہے۔ تے باقی السلام علیکم جی۔ وعلیکم۔ ٹھیک ہو؟ یوٹیوب فیملی ملی ہے تے میں سوچیا اے تکی تے میں سوچیا بھئی یوٹیوب فیملی سانا بکریاں نے ریٹ، کوئی بندہ نیا جینا ہوئے، کوئی بندہ شوقیہ بکرا گھننا ہوئے، حقیقہ دینا ہوئے، تے اتھوں ڈڈیال اندر کی جگہ لبسن؟ اس ٹائم سے لوکیشن دسنے آں ڈڈیال۔ السلام علیکم خان صاحب۔ سنگے جوڑے ہیڈ دے۔ کون سا علاقہ ہے ماشاءاللہ؟ زندہ پیر کوہاٹ گنگوہ شریف۔ جی، جی۔ کیا بات ہے خان صاحب، کتنا ٹائم ہو گیا ادھر یہ آپ نے منڈی کھولی ہے؟ تقریباً 1.5 مہینہ۔ 1.5 مہینہ ہو گیا ماشاءاللہ۔ یہ کیسے آپ کو آئیڈیا آیا کہ یہ؟ ہاں جی، میں یوٹیوب فیملی اج کوئی جولیاں گھرا واسطے بچپن نیاں چیزاں، اساں بچپن نے نکے ہونے کھانے رہے ہاں۔ یہ گل ہے حافظ صاحب۔ جی سر۔ تے اج تک ہونا دل کرتا میں چلو گھنی جلیا۔ اچھا، ایک کپ کیک دیو نا دو سوہنے جے، کیا ریٹ ہے اس نا؟ 20 روپے۔ 20 روپے نا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے کہڑے علاقے نا مال ہے سامان؟ چکسواری۔ چکسواری نا۔ ارے حضرت، آئے کوئی؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہیسو، اللہ تعالیٰ عزت ایمان ہیسو۔ تساں میزبان غلام سوال سن عزمی حاضر ہے جی، نویں ڈگنی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی موجود ہے جی اپنے ڈڈیال۔ اج ساڑے نال اساں یوٹیوب فیملی موجود ہے اور انہاں اتھا فون کیتا، انہاں آکھیا کہ تساں ملساں۔ تے ماشاءاللہ کافی نائس فیملی ہے۔ لاسٹ ٹائم نال ملاقات ہوئی سی، اج سیکنڈ ٹائم ملاقات ہوئی رہی ہے۔ تے باقی السلام علیکم جی۔ وعلیکم۔ ٹھیک ہو؟ ہیڈ تے؟ ٹھیک ٹھاک۔ دن کیسے گزری رہے انگلینڈ، پاکستان؟ نہیں، صحیح ہے۔ ٹھیک ہے یار، کتنا ٹائم واسطے آئے ہو؟ ہفتے دا۔ ٹھیک ہے، کیا ساڑی ڈیلی ویڈیو تکنے رہنے ہو؟ جی، جی۔ نائس ہے نہیں؟ صحیح ہے، زبردست۔ ٹھیک ہے یار، ہفتے واسطے آئے تے اج انہاں ملاقات کیتی ہے، باقی کافی خوشی ہے ملی تے، تے تکو کلے آئے، تے عمر انہاں نے کم ہے، تے آنے پاکستان کے مزہ تھا، انجوائے کرنے ہو؟ انجوائے کرنا یار۔ کیا بات ہے، اپنیاں گڈیاں ہیں، جیپ شیپ چلانے ہو، ہے نی؟ جی۔ چل ایریا۔ تے باقی کیا کوئی دسنا چاہنے ہو جے ساڑے یوٹیوب فیملی تکی رہی ہے؟ ٹھیک ہے یار۔ لائک کرو، سبسکرائب کرو، واچ کرو، دیسی فوڈ مصطفیٰ کی۔ یا، چلو جی، تھینک یو۔ تے بہت اچھی فیملی ہے، انہاں نے اتھے رضوان موٹر شو روم ہے انہاں نا۔ چنگی نمبر 1۔ یا، چنگی نمبر 1۔ اکثر میں ویڈیو بنانا، یہ گل ہے۔ تے انگلینڈ کیڑی جگہ آنے ہو؟ لیڈز۔ لیڈز؟ جی، جی۔ اچھا، ٹھیک ہے، کیا؟ تے باقی اور کچھ؟ سن کیا ٹھنڈا ٹھنڈا کچھ لائیے؟ نہ، نہ۔ صحیح۔ تے کیا ساڑے بھرو نا ناں کیا ہے؟ چوہدری اقدس۔ چوہدری اقدس۔ آ، موہڑہ کنیال؟ جی، جی۔ یا موہڑہ؟ موہڑہ کنیال، موہڑہ نگیال۔ موہڑہ نگیال۔ اے اکثر آنے کہ کوریج کرا کرو، میں اتنا پتہ ہی کونی سی موہڑہ کنیال یا موہڑہ ملکاں یا موہڑہ کنیال۔ یہ ہے گل ہی۔ چلو انشاءاللہ نیکسٹ ٹائم آیا نا تو ویڈیو انہاں نے میں اساں علاقے نہیں کرانے۔ بہت شکریہ، جزاک اللہ، تھینک یو سو مچ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی ہے تو کونا سہولت ہے کہ نہیں ڈڈیال اندر اس ٹائم جنہاں نے سوہنے سوہنے بکرے، خان صاحب کو پوچھنے ہیں کیا ریٹ چلی رہے، کالے، چٹے، مکس، ڈبے والے، تے حقیقے واسطے چاہینے ہون، نیاز واسطے چاہینے ہون، تساں کی لبھی جاسن۔ تے تکو نا پنج کلیان بکرے، سوہنے سوہنے نسل نے، نایاب قسم نے، اللہ تعالیٰ نی مخلوق۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اس ٹائم خان صاحب جیہڑا نا لک آفٹر کری رہے، دیکھ بھال کری رہے، جس طرح انہاں نے اپنے بچے نی لک آفٹر کری نا۔ یہ گل خان صاحب؟ ہاں، یہی گل۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی سنے جی، اس ٹائم تساں نے سو کی منڈی گیا مصطفیٰ تے آئی گیا جی اپنے ڈڈیال آمنے مقام پر۔ یوٹیوب فیملی ملی ہے تے میں سوچیا اے تکی تے میں سوچیا بھئی یوٹیوب فیملی سانا بکریاں نے ریٹ، کوئی بندہ نیا جینا ہوئے، کوئی بندہ شوقیہ بکرا گھننا ہوئے، حقیقہ دینا ہوئے، تے اتھوں ڈڈیال اندر کی جگہ لبسن؟ اس ٹائم سے لوکیشن دسنے آں ڈڈیال بالکل امب نے مقام موجود ہاں، پلی کول۔ تے اے تک اس نے سوہنے سوہنے بکرے، کیا بات ہے، نکے بڑے، ریٹ شیٹ پوچھنے آں، نویں کھلی ہے، خان صاحب اتھا موجود نے۔ تے فرسٹ آف آل خان صاحب گپ لانے آں۔ السلام علیکم خان صاحب۔ سنگے جوڑے ہیڈ دے۔ کون سا علاقہ ہے ماشاءاللہ؟ کوہاٹ۔ زندہ پیر کوہاٹ گنگوہ شریف۔ جی، جی۔ کیا بات ہے خان صاحب، کتنا ٹائم ہو گیا ادھر یہ آپ نے منڈی کھولی ہے؟ تقریباً 1.5 مہینہ۔ 1.5 مہینہ ہو گیا ماشاءاللہ۔ یہ کیسے آپ کو آئیڈیا آیا کہ یہاں پر کھولی جائے؟ کس نے بتایا آپ کو؟ بس ادھر ہمارا دل ہوا ہے اور ادھر لگا دیے۔ اچھا، ہاں۔ ٹھیک ہو گیا۔ بکرے بہت ہیں۔ نظام صحیح چلتا ہے کاروبار؟ شکر، ٹھیک ہے۔ اچھا جی، یہ کدھر سے لاتے ہیں آپ؟ یہ پنڈی۔ پنڈی سے لاتے ہیں جی۔ اچھا ہاں صاحب، کون سا کم سے کم ریٹ والا ہے جو نیاز کی کب وغیرہ لگ جائے؟ یہ بھائی آپ کو مل جائے گا 20,000۔ 20,000 روپے کم سے کم ریٹ کا ہے۔ کم ریٹ کا ہے۔ یہ بڑا بکرا ہے، دیکھو۔ بڑا بکرا، یہ کتنے کا ہے؟ یہ آپ کو مل جائے گا 70,000۔ 70,000 روپے کا ہے جی، دوندہ؟ ہاں۔ ٹھیک ہے کیا؟ یہ دیکھو، یہ آپ کو مل جائے گا 32,000۔ 32,000 روپے ہے جی۔ یہ مل جائے گا آپ کو 18,000۔ 18,000 روپے ہیں جی۔ ہاں۔ قسم مختلف ریٹ۔ مختلف مختلف ریٹ رکھا ہوا ہے خان صاحب نے۔ ٹھیک ہو گیا جی، اساں کی علیحدہ علیحدہ اساں چنگے چنگے سوہنے سوہنے لبھی جاسن جانور، تکو نا سوہنے سوہنے پیس تے رنگ رنگ جیہڑا سوہنے سوہنے مخلوق۔ اے تکو اللہ تعالیٰ نی مخلوق۔ اچھا، یہ کون سا ہے؟ یہ شیرا۔ شیرا۔ او کانا۔ شیر، یہ کتنے کا شیرا؟ اس نے 50,000۔ 50,000 روپیہ جی۔ ہاں۔ یہ کتنا وزن ہوگا اس کا؟ اس کا ہوگا 20 سے اوپر ہوگا۔ 20 کلو سے اوپر ہوگا۔ ٹھیک ہے جی، باقی سن تکو جی بکرے سوہنے سوہنے تے اچھو انشاءاللہ تساں کی سستا ریٹ ملسی۔ تے اپنا خان صاحب کمی پیشی ہو جائے گی نا؟ ہاں، ہو جائے گی۔ ٹھیک ہو گیا، رات کو ادھر ہی سوتے ہیں آپ؟ ہاں، ادھر ہی۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا جی، اے تکو خان صاحب نا سیٹ اپ۔ تے باقی جیہڑا نا اے بکرا تساں ملسی۔ کیا بات ہے، کیا بات۔ کتنا؟ یہ کتنے پائے نے پیسے؟ 55,000 روپیہ۔ یہ یاد آئی نے کچھ؟ یہ سنتھے نی بھائی نے۔ اسی آنے سنتھا۔ یہ سرکھی نی سائیڈ جانو، یہ ادھر نے۔ خان صاحب، صفائی کے لیے نہیں۔ ٹھیک ہے جی، پہلے وقت جیہڑا نا، یہ سنتھا جیہڑا نا، بھاری ماننے نے سن۔ ہن آج کل سسٹم آ گیا جدید، یہی بات ہے۔ اس کی بھاری اچھی لگتی ہے، صفائی اچھی ہوتی ہے، یہی بات ہے۔ ٹھیک ہے جی، تکو جی سوہنے سوہنے بکرے۔ یہ گل ہے۔ اے تکو نا لوکیشن، اے سمانی بیکر، لاسٹ ٹائم اساں ویڈیو بنائی سی۔ تے اے خان صاحب نی منڈی ہے، تے نال ہی آیا گیا امب۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تساں تکی دے سن بکرے سوہنے سوہنے، کیا بات ہے، کافی خوشی ہوئی ہے تے ڈڈیال اندر کافی سہولت ہوئی گئی ہے۔ تے ہن تساں کی جناب اتھوں بھی عام سن جناب بکرے تے سوہنے سوہنے بکرے لبھی جاسن۔ خان صاحب، بکری بھی ہوتی ہے؟ بکریاں آتی ہے۔ آتی ہیں؟ ٹھیک ہو گیا۔ یہ کیا کھا رہے ہیں ابھی؟ یہ مفالی میں بھون نیلا۔ اس کو کیا ہوا ہے؟ یہ مستی کر رہا ہے۔ مستی کر رہا ہے۔ واہ جی واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے جی۔ یہ کتنے کا ہے؟ 65,000 روپے نا جی۔ کتنا وزن ہے؟ من ایک ہوگا ہے جی؟ 30 کلو جی، 35 کلو۔ تکو نا، کیا بات ہے۔ تے کنے؟ 22,000، 22,000۔ ٹھیک ہے جی، اسی جیہڑا نا زیادہ مستی ہے۔ تے باقی جیہڑا نا سوہنے سوہنے بکرے لبھی جاسن تے اچھا ریٹ لبسی انشاءاللہ۔ تے خان صاحب کولوں جیہڑا نا رنگ برنگی بکرے موجود ہیں، ہر بندے نی شوق ہے، اچھا پسند کرو تے مناسب جا ریٹ لگسی۔ خان صاحب، اگر کوئی میری طرف سے بندہ آئے نا، ویڈیو کی طرف سے اچھا ریٹ دینا، ٹھیک ہو گیا؟ کمی پیشی کرنی ہے۔ باقی دوسرے دن مال اڈانا نا۔ بالکل یہ بات ہے، مطلب کہ کمی پیشی کرنی ہے، پیار محبت کرنا ہے، ٹھیک ہو گیا؟ چلو جی، ابھی آپ کی ویڈیو لگے گی یوٹیوب پر، پھر آپ کو دیکھیں گے بندے، پھر آپ سے رابطہ کریں گے۔ رابطہ نمبر 0300 36 922 42، آگے 55۔ ٹھیک ہے جی، انہاں رابطہ کری سکنے ہو، اسے بکرا چاہیے ہوا تے اچھا انشاءاللہ اچھا ریٹ ملسی۔ جزاک اللہ۔ ڈھیر مہربانی بہت۔ ہاں جی، میں یوٹیوب فیملی سوہنی گڈی جائی رہی نے، چیک کرو نا، کیا بات ہے، لاڑی جائی رہی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی کیا منڈی نے، تے اے اکثر اساں دسنے رہنے آں، اے نویں کھلی سی، میں سوچیا اے دسی چلاں۔ سمانی بیکر، اس ٹائم اے امب بازارے اندر پھری رہے ہیں، کافی بزی ہوئی گیا۔ تکو نا، اے بھی مرکز بنی رہیا ماشاءاللہ، دن بائی دن جیہڑا نا تبدیلی ہوئی رہی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دیسی گھیو چ انہاں سی اتھا ایک فیملی ہے، بہاری نے بندے نے ماشاءاللہ بہت اچھی فیملی ہے۔ لاسٹ ٹائم انہاں کو گھندا سی بھائی صاحب، السلام علیکم۔ تے اے دفتر ہے، اتھوں گھیو گھننے آں، دیسی گھیو آرڈر کر دنے آں۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، اے بہاری نے بندے نے، آئی تھنک، یا اتھوں بنے نے۔ تے انہاں نا دفتر ہے تے لاسٹ ٹائم انہاں کو دیسی گھیو کھڑا سی، کافی اچھا سی، تے ہن جناب کوئی چینج سی کلو۔ پوچھنے کیا کوئی ریٹ ہے دیسی گھیو نا۔ اس ٹائم موسم ہے نا بارشاں نا، نیرا گباڑی پئی گئی ہے۔ ٹائم تقریباً کوئی گھنا ہے، بچیاں کی چھٹی ہوئی گئی ہے۔ انتہائی خوبصورت موسم ہے، میٹھی میٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی اس ٹائم ہوا چلی رہی ہے۔ چیک کرو نا۔ اے نویں مسجد بنی ہے ماشاءاللہ۔ کوئی آئی رہیا، کوئی جائی رہیا۔ بشار ہوراں نی دکان ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، اج کوئی جولیاں گھرے واسطے بچپن نیاں چیزاں۔ اساں بچپن نے نکے ہونے کھانے رہے ہاں۔ ایہہ گل ہے حافظ صاحب۔ جی سر۔ تے اج تک ہونا دل کرتا میں چلو کن جلے ہاں۔ اچھا، ایک کپ کیک دیو نا دو سوہنے جے، کیا ریٹ ہے اس نا؟ 20 روپے۔ 20 روپے نا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ کہڑے علاقے نا مال ہے سامان؟ چکسواری۔ چکسواری نا۔ ارے حضرت، آئے کوئی پیس بائی دیو نا کسا ہے؟ ایہہ 20 روپے نا؟ 20۔ ایہہ کوئی بائی دیو، ترے چار پیس بائی دیو۔ ٹھیک ہے کیا؟ ٹھیک ہے جی۔ میں ڈبہ پورا جوڑیا سی، پر تساں می دسیاں چیزاں تے می ہور کوئی منہ پوائنٹ لئی آیا۔ ہاں، ایہہ کہنے سوپ دینے جی۔ جی۔ بڑے بڑے۔ جے پسند آئے تے نیکسٹ ٹائم لئی جاساں۔ چار پیس ہے کہ؟ جی۔ آئے بائی دیو، آئے کوکونٹ۔ ایک سائیڈ۔ دیو، تالا دیکھ لو، ماڑی گل ہے۔ میں اتھے ہی ہاں۔ 10، چار کری دیو۔ ساوا اپنا ہی برابر کری کنے نا۔ ایہہ کوکونٹ ہے جی۔ یہ تھوڑا چھوٹا ہے۔ آئے۔ ہاں، یہ ہے نا۔ 300 روپے۔ ہیڈ دے۔ حضرت آئے ترے پیس بائی دیو۔ ایہہ ہوئے چاہ بنتی ہے، ہوئے تے نہیں۔ ہاں، ہاں، سواد ہے، ایسا ہی بہت ہے۔ فریش پیس ہے جی۔ فریش، فریش، کوئی مسئلہ نہیں۔ ایہہ تو کون حضرت۔ اور تو کیا ہونا؟ زبردست۔ جی، جی۔ اے دو پیس بائی دیو۔ دو، ایہہ کس طرح ڈونٹ؟ وائٹ والا۔ تکو نا، کیا بات ہے۔ یہ بھی 20 روپے نا؟ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ کون ہے یہ؟ کیا بات ہے، کیا بات ہے۔ سر جناب۔ کتنے ہیں یہ ساڑے؟ 260 روپے۔ 260 روپے۔ ہاں جی، میری فیملی اس ٹائم آئی ہے جی اپنے پرو نی دکاناں پر تے حاجت کرانے آ۔ تے اللہ تعالیٰ سے لمبی زندگی دین، آسان رکھن تے سب دیو اجازت، اپنی دعائیں رکھتے، اپنا خیال رکھے۔ ایک نئی ویڈیو میں ساں۔ اللہ حافظ، فی امان اللہ۔